بینندگان گرامی، حزب اگراری جمهوری تاجیکستان برای اشتراک در انتخاب وکیلان مجلس نمایندگان مجلس عالی و مجلس‌های محلی وکیلان خلق برنامه پیش از انتخاباتی را که فراگیر تمام ساحه‌های خواجگی خلق میباشد آماده نموده است. برنامه پیش از انتخاباتی من نیز که در اساس برنامه پیش از انتخاباتی حزب اگراری تاجیکستان تهیه شده است. فراگیر مسئله‌های مبرم میباشد. قبل از همه قید باید نمایم که حزب اگراری تاجیکستان جانبداری روندهای دموکراتیک جامعه، ساختار بسیار حزبی، تحکیم دولتداری دموکراتی دنیوی و حقوق بنیاد بوده تحت شعار زندگی ارزنده به هر یک شهروند تاجیکستان بهر بلند برداشتن سطح نیکو اهالی مردم و معرکه انتخاباتی در پیش ایستاده فعالانه شرکت نموده ایستاده است. هدف اساسی حزب اگراری تاجیکستان نیز در زمینه دستور سپارش‌های پیشوای معظم ملت محترم امامعلی رحمان معین گردیده برای مساعدت و بهتر نمودن سطح زندگی مردم روانه شده. در این زمینه حزب کوشش به خرج می‌دهد که در تهیه و قبول برنامه‌های دولتی در سمت رشد ساحه‌های واردات عوض کننده و به صادرات نگرانیده شده، حمایه استعمال کنندگان وطنی، جلب مبلغ‌های نیازهای مالیوی بین المللی شرکت نماید. علاوه بر این، در صورت انتخاب شدن هم به وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان جهت ترغیب ارزش‌های معنوی عمومی انسانی و صداقت به وطن، تحکیم صلح و ثبات، وحدت ملی، سرجمعی و همدیگرفهمی در جامعه، اینچنین برای پاس داشتن حقوق و آزادی‌های انسان، رعایت پرینسیپ و معیارهای عمومی اعتراف شده بین المللی، تامین اتحاد و همبستگی تمام ملت‌ها و خلقیت‌های ساکن مملکت، حیات آسایشته مردم، رشد تشکل دولتداری ملی و فضای استوار ثبات سیاسی کوشش خواهم نمود. همزمان در تهیه و قبول قانون‌ها وابسته به تحکیم دستاوردهای انوواسیونی، رشد اقتصادیات ثبت، رقم کنانی بخش‌های اقتصادیات و کشاورزی، بهتر نمودن صفت خدمت رسانی، تطبیق ذهن سنی که به بلند برداشتن ثمره بخشی و صرفه‌ناکی استحصالات زمینه فراهم می‌آورد اشتراک نمایم. در برابر این، در دایره برنامه پیش از انتخاباتی حزب اگراری تاجیکستان که سنه 24 دکبر سال 2024 در انجمن نهم حزب قبول شده بود، فعالیت خود را به سمت‌های اساسی زیرین روانه می‌نمایم. یکم، پیش از همه تبلیغ مناسبت‌های استفاده عاقلانه و ثمرناک ذخیره‌های آب و زمین با نظر داشت مشکلات مطابق شوی و تاثیر تغییریابی اقلیم، نگهداری اکوسیستم کوهی و محیط زیست اهالی محلی، بلند برداشتن معرفت اکولوژی شهروندان کاربری خواهم نمود. دوم، و تشکیل کلاسترهای اگروصنعتی برای براه ماندن کارکرد نهایی نگهداری و بندوبست محصولات کشاورزی خصوصا در ساحه‌های باغداری، تاک‌پروری و پخته‌کاری، تشکیل برندهای محصولات کشاورزی وطنی، بلند برداشتن ایمیج استحصال کنندگان محصولات کشاورزی و امکانیت‌های صادرات مملکت توجه خاص ظاهر می‌نماید. سوم، جهت رشد کشاورزی ارگانیکی، استحصال محصولات از لحاظ اکولوژی تازه و توسعه صادرات آن و تهیه زمینه معیاری حقوقی گزارش از مدل اگراری صنعتی و مدل صنعتی اگراری رشد اقتصادیات ملی برای جاری نمودن نظام اندازبندی هوسمند کننده بهر رشد ساحه‌های اقتصادیات واقع و پیشنهاد امتیازهای اندازی و گمرکی و استحصال کنندگان محصولات کشاورزی، هوسمندگردانی مال استحصال کنندگان کشاورزی، جاری نمودن دستاوردهای انوواسیونی، براه ماندن مانیتورینگ دائمی بازار فروش محصولات، جلب عالمان و متخصصان در بلند برداشتن معرفت خواجگیداری با وزارات و اداره‌های دخلدار تدبیرهای ضروری را عملی می‌سازند. چهارم، برای بلند برداشتن ثمرناکی استحصالات کشاورزی در اساس هوسمند نمودن افزایش استحصال محصولات با صفت کشاورزی در منطقه‌های کشاورزی با به حسابگیری شرایط اقلیمی و طبیعی آنها، تهیه و قبول سندهای معیاری حقوقی برای بهتر کردن تامینات اجتماعی کشاورزان توسط بلند برداشتن مزد مهنت و نفقه مهنتی سزاوار کاربری میکنم.
پنجم بابت حفظ حقوق و منفعت‌های مهاجران کاری اطلاعات‌رسانی بیشتر و فراگیر اوید به افضلیت‌ها و مشکلات مهاجرات مهنتی بلند برداشتن معرفت حقوقی و کسبی آنها توسط مرکزهای مخصوص مشورتی تعلیمی و کسب آموزی چاره‌های ضروری در همکاری با ساختارهای داخلدار عملی خواهم ساخت. همچنین بابت حفظ حقوق و منفعت‌های مهاجران کاری اطلاعات‌رسانی بیشتر و فراگیر اوید به افضلیت‌ها و مشکلات مهاجرات مهنتی بلند برداشتن معرفت حقوقی و کسبی آنها توسط مرکزهای مخصوص مشورتی تعلیمی و کسب آموزی چاره‌های ضروری را در همکاری با ساختارهای داخلدار عملی خواهم ساخت. همچنین و بلند برداشتن مقام و منزلت زنان در جامعه، دستگیری اتحادیه‌های جمعیتی زنان، تشکیل محیط سالم کاری عائلوی و رعایت حقوق و منفعت‌های آنها، پیشبری زنان و جوان دختران و منصب‌های دولتی در مقامات اجرایی، نمایندگی و اداره‌کنی استحصالات اگرصنعتی در سمت سیاست گندری کاربری را وسعت می‌بخشم. انتخاب کنندگان گرامی، ما ترغیب عنعنه و رسم و آیین‌های سنتی، حرمت احترام یکدیگر، زندگی دوستانه همه ملت و خلقیت‌های کشور، پاکی و صمیمیت در مناسبت‌های انسانی، تأمین زمینه تشکیل مفکوره ملی، معنویات و بنیاد واقعی جهانبینی و جهانشناسی جوانان، تکامل شخصیت، سویه دانش، ملکه، مهارت و رشد همه‌طرفه تفکر انسان دوستی جوانان، بلند برداشتن معرفت حقوقی و عائله‌داری، مسئولیت برای تعلیم تربیت کودک، استوار و پایدار نگاه داشتن عائله‌ها و پیشگیری پشتخوری عائله‌ها را مهم ارزیابی می‌کنیم. در برابر این بهر ترغیب غایه‌های وطن‌دوستی، سالم نگاه داشتن فضای سیاسی و اجتماعی، پیشگیری و مبارزه بر ضد تأثیر ظهورات منفی و رویه‌های گوناگون افراطی و خرافات پرستی، پاس داشتن حقوق و آزادی‌های انسان، رعایت پرینسیپ و معیارهای عمومی اعتراف شده بین المللی، تأمین اتحاد و همبستگی تمام ملت‌ها و خلقیت‌های ساکن مملکت، حیات آسایشته مردم، رشد تشکیل دولتداری ملی و فضای استوار ثبات سیاسی با استفاده از امکانیات‌های موجوده، تدبیرهای ضروری را راه اندازی خواهیم نمود. بنیاد کارخانه‌های نو صنعتی خرد و میانه وابسته به ذخیره‌های طبیعی و مهنتی محل پر را به کار انداختن کارخانه‌های صنعتی موجوده و رشد استحصالی خواجگی‌های یاری‌رسان اهالی در همکاری با مقامات اجرایی محلی حاکمیت دولتی را با وزارت و اداره‌های داخلدار پیگیری نموده برای اجرای آن از امکانیت‌های موجوده ثمراناک استفاده می‌بریم. در برابر این برای تهیه و قبول کنسپسیا، استراتژی و برنامه ملی رشد اقتصادیات منطقه‌های کوهی، حفظ و برقرارسازی محیط زیست از جمله گوناگونی بیولوژی با سازمان‌های بین‌المللی و همسایه کشورها در این سمت همکاری می‌کنیم. انتخاب کنندگان محترم، حزب اگراری تاجیکستان و تکمیل زمینه حقوقی تنظیم فعالیت ساحه‌های کمپلکس اگرصنعتی، بازار داخلی محصولات کشاورزی و آذوقه‌واری، ذخیره‌های مادی و تکنیکی و وضع اجتماعی کارمندان توجه مخصوص ظاهر می‌نماید. این است که من نیز همچون نامزد و وکیلی مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان از حزب اگراری تاجیکستان برای تأمین رقابت پذیری مال استحصال کنندگان کشاورزی وطنی در بازار محصولات کشاورزی داخلی و بیرونی، تشکیل شرایط فرهنگی، اجتماعی، حقوقی و اقتصادی حیات اهالی دهات کوشش نموده متحد شوی اختیاری خواجگی‌های دهقانی و خواجگی‌های کلان حجم جهت فراهم آوردن شرایط برای نگهداری و برقرار کنی حاصلخیزی خاک و هوسمندگردانی استفاده ثمراناک زمین‌های تعینات کشاورزی جانبداری می‌نمایم. در این سمت فعالیت یعنی وابسته به تجدید ساحه و طلبات پیشبرد استوار ساحه کشاورزی، تقویت دادن فعالیت وزارت کشاورزی جمهوری تاجیکستان و اجنتی بهداشت زمین و آبیاری نزد حکومت جمهوری تاجیکستان همکاری را وسعت می‌بخشیم. بینندگان عزیز، اساسگذار صلح و وحدت ملی،
пешои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба соҳаи иҷтимоиёти кишвар таваҷҷӯҳи махсус зоҳир мекунанд. ин аст ки мо низ дар барномаи пеш аз интихоботии худ амалигардонии принсипҳои адолати иҷтимоӣ, татбиқи барномаҳои рушди иҷтимоию иқтисодии ноҳияҳо, ҷамоатҳои шаҳрак ва деҳот, ба роҳ мондани хизматрасонии муосири коммуналӣ дар деҳот ба рушди ҷомеаи шаҳрвандӣ, таъмини иҷрои ӯҳдадориҳои иҷтимоӣ, риояи ҳуқуқҳои шаҳрвандон ва меҳнат ва истироҳат, баландбардоштани сатҳи хизматрасонии муассисаҳои тиббӣ, маориф, фарҳанг, ташаккули заминаи институтсионалии хизматрасонии коммуналӣ дар деҳотро ба назар гирифтаем. дар ин замина ба ҳифзи ҳуқуқ ва манфиатҳои муҳоҷирони корӣ иттилоотдонии бештар ва фарогир оид ба афзалиятҳо ва мушкилоти муҳоҷирати меҳнатӣ, баландбардоштани маърифати ҳуқуқию касбии онҳо тавассути марказҳои махсуси машваратӣ, таълимӣ ва касбомӯзӣ таваҷҷӯҳи махсус зоҳир менамоем. илова бар ин, дар сурати интихоб шуданам ба вакилии маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон тарғиби ғановати маънавӣ, таҳаммулпазириву инсондӯстӣ, ҳифзу солимии моддиву маънавии оила, фард ва ҷомеа аз хатару таҳдидҳои номатлуби иҷтимоӣ, бемориҳои сироятӣ, терроризму ифротгароӣ, исрофкорӣ, таҳкими андешаи солим ва масъулият ва рисолати инсонӣ дар иртибот ба рушди маънавии ҷомеаро ба роҳ мемонам. ҳамчунин ба ҳифз ва барқарор кардани мероси таърихию фарҳангии халқҳои Тоҷикистон, баландбардоштани мақоми илм, маориф ва фарҳанг дар ташаккули ҳисси ватандӯстию ватанпарастӣ, заковати фитрӣ, худшиносии миллӣ ва ифтихор аз давлати соҳибистиқлол, таҳкими арҷу эҳтиром ба мактаб ва омӯзгор, озодии виҷдон ва эътиқоди динӣ, таблиғи фарҳанги миллии замони истиқлол, риояи қонун, бунёдкориву созандагӣ барои расидан ба рушди устувори Тоҷикистон мусоидат хоҳам намуд. интихобкунандагони гиромӣ, ҷавонон дар сиёсати давлату ҳукумати кишвар мақоми махсусро ишғол намуда, вобаста ба ин самти фаъолияти мо дар барномаи пеш аз интихоботи таъмини заминаи ташаккули мафкураи миллӣ, маънавиёт ва бунёди воқеии ҷаҳонбинию ҷаҳоншиносии ҷавонон, такомули шахсият, савияи дониш, малака, маҳорат ба рушди ҳаматарафаи тафаккури инсондӯстии ҷавонон, густариши тарбияи ҷавонон дар рӯҳияи таҳкими ваҳдат ва суботи ҷомеа, тақвияти ҳамоҳанги ҷавонон дар бунёди ҷомеаи шаҳрвандӣ дар шароити кунунии воқеияти сиёсӣ ва иқтисодиву иҷтимоии ҷаҳони муосир ворид намудаем. илова бар ин, дар доираи имконияти мавҷуда фароҳам овардани шароити мусоид барои вусъати нерӯи эҷодӣ, мусоидат дар интихоби касбу ҳунар ва талқини ташаккули тарзи ҳаёти солим, барои аз худ намудани таҷриба, татбиқи ғояҳои нав ва ҳамкории бисёрҷониба дар пешбурди сиёсати давлатии ҷавонон, омӯзиш ва таҳқиқи мероси бостонӣ бо мақсади баландбардоштани ҳисси худшиносии миллӣ ва ҳифзу ифтихор аз арзишу суннатҳои милливу мардумӣ ва ёдгориҳои таърихӣ мусоидат менамоем. ҳамчунин ба тарғиби тафаккури техникии ҷавонон, омӯхтани илму дониши муосир ва таърихи ниёгон вобаста ба панҷшавии шабакаҳои иҷтимоии ҷаҳонӣ, такмили механизми ҷорӣ намудани дастовардҳои инноватсионии онҳо дар истеҳсолот, пешбарии ҷавонони деҳот ва вазифаҳои интихобӣ кӯмак намуда бо Академияи Миллии илмҳои Тоҷикистон, Академияи илмҳои кишоварзии Тоҷикистон, Донишгоҳи аграрии Тоҷикистон, Донишгоҳи технологии Тоҷикистон, коллеҷҳои касбӣ ва дигар муассисаҳои таҳсилоти олии касбӣ бо мақсади тарбияи олимони ҷавон, тайёр кардани кадрҳои баландихтисос дар пешбурди таҳқиқотҳои бунёдӣ, ҷорӣ кардани навовариҳои илмию техникӣ дар соҳаи кишоварзӣ ва саноати коркарди маҳсулоти он ҳамкорӣ хоҳем намуд. интихобкунандагони муҳтарам, албатта дар доираи муаррифии барномаи пеш аз интихоботӣ баён намудани ҳамаи нақшаву ниятҳо ғайриимкон аст.
илова ба ҳадафҳои ҳизби аграрии тоҷикистон ки дар боло зикр намудам ҳамчун номзад ба вакили маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии тоҷикистон нақшаву мақсадҳои бузурге дорем ки марҳила ба марҳила бо дастгириву кӯмаки шумо интихобкунандагони азиз амалӣ خواهند شد. انتخاب کنندگان عزیز اطمینان کامل دارم که شما انتخاب کنندگان محترم سنه 2 مارس سال 2025 با جانبداری حزب اگراری تاجیکستان و نامزدهای پیشبر نموده حزب آواز می‌دهید. زیرا مقصد حزب اگراری تاجیکستان و نامزدهای پیشبر نموده آن تامین نیک و اهالی مردم عزیز تاجیکستان صاحب استقلال می باشد. از توجهتان سپاسگزارم.